بنگلہ دیش کے بعد بڑھتے ہیں سری لنکا کی جانب، جہاں رکن شورا حاجی رفیع الاتاری کی مختلف مدنی کاموں میں شرکت کا سلسلہ ہوا۔ مناظر سری لنکا کے، جہاں رکن شورا نے شیخ طریقت امیر اہل سنت دامت برکاتہم العالیہ کی ہمشیرہ کے لیے بھی ایصال ثواب کیا۔ الحمد لله منشئ الخلق من عدم ثم الصلاة على المختار في القدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمن تذكر جيران بذي سلام ما زدت دم عن جرى من مقلة بدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أم هبت الريح من تلقاء كظيمة أو مضى البرق في الظلماء من إظام مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم